جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، پورے پاکستان دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف وچ سرائیکی کلچر ڈے بڑے خوبصورت طریقے دے نال منایا ویندا پئے۔ ساݙے نال گیلانی صاحب موجود ہن، اساں آپ نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ ایں ݙینہہ کوں کیڑھے طریقے نال مناوݨا چاہیدا ہے اور کیا پیغام ݙیسو۔ جی سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میکوں انتہائی خوشی تھئی ہے کہ ایں پروگرام وچ میں شامل تھیاں۔ میں چینل دا تہاݙا شکریہ ادا کرنا، اور چونکہ اساں بنیادی طور تے سرائیکی صوبے دے حق وچ ہیں اور سرائیکی کلچر کوں پروموٹ کرݨے ساݙا ٻہوں وݙا حصہ ہے، اور انشاءاللہ ساݙی دعا ہے کہ سرائیکی صوبہ جیڑھا ہے او فوری بݨے، تاکہ لوکاں دے جیڑھے احساس محرومی ہے او ختم تھیوے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا، اے ݙسیسو گیلانی صاحب کہ جیویں پورے پاکستان دی اگر اساں ڳالھ کریں تاں بلوچی، سندھی، باقی قوماں دے جیویں لوگ جوش و خروش دے نال اپݨے کلچر ڈے کوں منیندن، اور ساݙا اے جیڑھا کلچر ڈے اے حکومتی سرپرستی دے وچ نہیں تھیندا۔ اساݙی کوشش ہوسی کہ اے حکومتی پروگرام جیڑھا ہے او وی ایندے وچ شامل تھیسن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔